شاہ زندے، جلدی سٹیج تے تشریف لے آؤ، کیونکہ دوستو، بارش نا بھی مقام ہے۔ اے عوام بڑے بڑے دوروں آئی ہے، تساں کی سننے تے آئی ہے، تے تساں بھی مہربانی کری کے سٹیج تے تشریف لے آؤ۔ تے انشاءاللہ العزیز پروگرام نا آغاز جلد تو جلد ہوسی۔ گل اے ہے کہ تساں سارے اساں نے مہمان ہو، جڑے کھلتے ہو تے آئی جاؤ، اتھے بہی جاؤ، اندر ہی آ کے بہی جاؤ، کیونکہ پھر تساں کی جگہ نہیں لبھن لگی۔ اے پروگرام انشاءاللہ بڑی چوٹی نا ہوسی اور انشاءاللہ تساں کی مزہ آسی اس پروگرام سننے نا، کیونکہ میں تساں کی تاں آخیا کہ تساں گھروں چلی آئے ہو، تے ہن کدھرے اگے پچھے ہونے نا مقصد کوئی نہیں۔ تساں اتھا آئی جاؤ اپنا پنڈال وچ، تے انہاں شاہ زندیاں کی پتہ لگی ہے کہ واقعی محفل لگی ہے اور انہاں لوکاں سننی ہے تے شعر خانہ سنانی ہے۔ شاہ زندے جتھے بھی ہن، میری آواز سنن پے، جلد از جلد سٹیج پر آئی جان تے انشاءاللہ محفل نا آغاز شروع ہوئی جا۔ شاہ زندے جتھے بھی ہن، میری آواز سنن پے، جلدی جلدی سٹیج تے آئی جان۔ تساں بزرگاں، دوستاں کا، ساریاں کا بندہ ناچیز نی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ گل اے ہے دوستو کہ پیرا شاہ غازی نے منن والے تساں سارے، اساں وی تساں نے خادم ہاں، انشاءاللہ تساں نی خدمت کرساں۔ جو کوئی ساڑے کول ہویا، او اساں سناساں، جو کوئی شعر خانہ کول ہویا، او سناسن۔ پڑھ لو صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جو آستاں سے تیرے لو لگائے بیٹھے ہیں۔ اے محفل بھی میلاد نی ہے۔ جو آستاں سے تیرے لو لگائے بیٹھے ہیں، خدا گواہ ہے وہ دنیا پہ چھائے بیٹھے ہیں۔ ہم میں نصیر اپنوں سی کوئی بات نہیں، ہم میں نصیر اپنوں سی کوئی بات نہیں، کرم ہے ان کا جو اپنا بنائے بیٹھے ہیں۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے او جانے والے، ارے سر کا موقع ہے، او جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ مدینے کے خطے خدا تجھ کو رکھے، مدینے کے خطے خدا تجھ کو رکھے، غریبوں فقیروں کے ٹھہرانے والے، غریبوں فقیروں کے ٹھہرانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ پڑے خاک ہو جائیں جل جانے والے، پڑے خاک ہو جائیں جل جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ میں مجرم ہوں آقا، مجھے ساتھ لے لو، میں مجرم ہوں آقا، مجھے ساتھ لے بسم اللہ الرحمن الرحیم۔ سارے بزرگاں برادر سن میری طرفوں، خان مجتبیٰ خان صاحب نی طرفوں السلام علیکم۔ ایک دفعہ سوہنے نبی نا کلمہ یاد کرو تاکہ اس محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اج نی یہ محفل بالخصوص جیڑا عرس مبارک ہے، وہ 21 تاریخ محفل ہوئی چکی، عرس بھی ہوئی چکیا، لیکن حاضری سرکار نی جس لے دل کرے دے سکنے ہو، اس نے کوئی ممانعت نہیں کہ باقاعدہ ایک ہی دیہاڑا آیا۔ اگر حاضری نی ایک دیہاڑا ہوئے، سلامے نا رسالہ جی کئی دیہاڑا ہوئے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ تو اج نی یہ حاضری ساڑے نصیب وچ سی، ورنہ یہ پروگرام جڑا آسیا نی پہلی جمعرات ہونا، مکی اس ڈیٹ نا پتہ نہیں سا، لیکن میں دو تین مہینے پہلے میں خان صاحب پروگرام چائی کیتا سا۔ تو میرے بڑے بھائی چوہدری عبدالرحمان صاحب نال ماڑی گل بھی ہوئی، تو جس ٹائم اساں سیٹنگ کیتی تو او ڈیٹ 21 تاریخ ہی بننی سی، لیکن اساں چونکہ پروگرام کیتا سا، بھائی رحمان صاحب آکھیا کہ تساں کی اجازت ہے کہ تساں پروگرام پہلے کیتا ہویا ہے، تے اے پروگرام راجہ ساجد صاحب کی آکھساں۔ میں آکھیا جی بسم اللہ، او بھائی، یہ کوئی مسئلہ نہیں۔ او چلو انہاں ڈیوٹی چائی تی، تے اج نی یہ محفل جڑی ہے، یہ میلاد نی محفل ہی، تے سرکار نی ڈیوٹی نی بھی ہے۔ جس نی خصوصی چاہت میرے بھائی نائک ملک اظہر صاحب اور ماں لیاقت صاحب، انہاں نی چاہت محبت نے مطابق، اور بڑے بھائی چوہدری عبدالرحمان اور چوہدری زبیر صاحب، شفیق، یہ جڑی جگہ آئی جتھے میں بیٹھا آیا، تقریباً میری جڑی سٹارٹنگ ہے وہ اس جگہ دی ہے۔ اس جگہ اچھی شروع کیتا تے اللہ نی ذات بڑے عزتاں تو نوازیا، اپنے ولی نے صدقے تے اپنے حبیب نے صدقے۔ تے اس جگہ میں پیسیاں واسطے نہ سنا، یہ ماڑی ڈیوٹی ہے، حاضری ہے۔ تے انشاءاللہ کوشش کرساں کہ جب تک نصیب وچ ہے، یہ کرنے رہیے۔ تو حسب روایت تھوڑی جی دیر تساں یہ ساز سنو، اس تو بعد بارش بھی شروع ہوئی بھی، پروگرامے نالوں زیادہ۔ اور بالخصوص چوہدری انصر آف رڑا، اساں انہاں کی اپنی بزم وچ ویلکم آنے، اور چوہدری عمیر صاحب چوک صاحباں تو، ساڑے بھائی عمران صاحب کل ڈب تو، اور ظفر شاہین صاحب کھوئی رٹہ آزاد کشمیر، اور چوہدری ساجد صاحب، اساں انہاں برادر صاحب نے بزم وچ ویلکم آنے ہاں۔ تے حسب روایت تھوڑی دیر ساز، اس تو بعد میں شعر خوانی جی ہو جی۔ ثانیاً سرکار آخنے، قدر نبی دا اے دین، قدر نبی دا اے دین، قدر نبی دا جانن والے سو کے دین مدینے، قدر نبی دا جانن والے سو کے دین مدینے۔ خان رحمان اس طرح جایا جی جانا پچھا کو لگا نہیں۔ تھوڑا سا جائی کے لیا کرو نا، کوئی نہیں۔ کوئی سازیاں بھی پتہ نہیں لا، بند دا بڑی دیر نے پتہ لا شروع ہوئی کہ گئے۔ اج اللہ پاک انہاں کی صحت دین، اس ولی نے صدقے۔ چلو، بیماری اللہ نے طرفوں آنی، اج آفت بادر بڑھتے پورے۔ تو میاں صاحب نے چند بول، انہاں برا دوستاں نی چاہت نے مطابق تساں نذر کرساں۔ او ولی وے اللہ دے، او مردے نائیں، تے کردے پردہ۔ بالخصوص اللہ پاک جنت اچ اعلیٰ مقام عطا فرمان چاچا چوہدری خان صاحب، جیہڑے کہ اس محفل کی ارینج کرنے سے، آرگنائز کرنے سے۔ بندہ چلا جانا تے یاداں اس نیاں رہی جانیاں۔ اگر کسے اچھا ٹائم گزاریا تو اس کی ہر بندہ پچھے یاد کرسی۔ تو میں امید کرنا کہ ایک کشمیر نہیں بلکہ پوٹھوہار چوہدری خان کی یاد کرنا۔ ایسی زندگی گزاری نے کہ جس طرح گزارن حق ہونا۔ انہاں نی یاد اچ دو بند میں پیش کرساں تے اس بعد چار وقفہ کرساں۔ تو سرکار ہونی صاحب نے آکھیا، او ٹر وے چلے دلدار دلاں دے، وطنوں چک وے منہاں، اجڑی وسدی نظر نہ آوے، گھٹ وے وچ جگ جاں۔ ٹر چلے دلدار دلاں دے، وطنوں چک وے منہاں۔ ٹر چلے دلدار دلاں دے، وطنوں چک وے منہاں۔ اجڑی وسدی نظر آوے، گھٹ وچ جگ جاں۔ اجڑی وسدی نظر آوے، گھٹ وچ جگ جاں۔ او ٹر چلے دلدار دلاں دے۔ حمد و نعت سے ملوک زبان، مجاز رنگ چند گلاں قرآن دوستاں نذر کرساں، تے اس تو بعد تھوڑا کول اجازت۔ تے بالخصوص اج دے پروگرام نی خصوصی جات جنہاں نی ماموں لیاقت صاحب نے، انہاں نی چاہ دے مطابق خاور صاحب نا شعر اور بھائی نائیک اظہر صاحب اور خان قیوم صاحب اور طارق صاحب، مظہر صاحب عرف اٹو راہ نال جنہاں تعلق آ۔ بھائی اختر ہور میکی نظر آئے سے، وہ ادھروں، وہ بھائی ارشد بھولے صاحب نے بھائی، ارشد بھولا صاحب بھی شاید اتھے ہی ہوسن۔ تے انہاں برادر دوستاں نی نذر مفتی محمود صاحب نی چاہ دے مطابق اے بالخصوص ماموں لیاقت صاحب نی یاد ہے، ایک دفعہ اے شاید غالباً پنڈی نال سفر کرنے سے پے، تے سر صوبہ شاہ نے مقام ماڑا پروگرام تھا، رستے جنہاں پروگرام تکیا تے اس ٹائم میں شعر شروع سا تے سیدھے سٹیجا کولی چلے گئے۔ تو سرکار آنے، یاد کرو اپنے یاد تاجدار نے سرکار آخنے، اے پہلاں لا کے پردہ نشین اکھاں، اے پہلاں لا کے پردہ نشین اکھاں، ہائے پھر جاگی اندر نشر چا آئی۔ تیرے دیکھے بغیر نہیں رہنا ہوندا۔ شعر بڑا چنگا۔ تے نیرے چ وی کالیاں عینکاں۔ دسی تے کھلسی پر نیرے چ نظر لاس ہوتا ہے۔ ویسے میں جس کی تکنا ساں، کوئی نہیں تکنا ہونا، جے کس کی تکنا میں۔ بہرحال، یہ تو کم مکس ہوئی گیا سنا، جس کی تکو اس کی پتہ ہوتا ہے، میں کی تکنا۔ اے لو، اگلا رولے، تساں بھائی ادھر دا تکڑے ہو، خان رہے رولے پہ، ہن میں نہیں تکنا پیا۔ گل کلیئر ہونی چاہیے نا، جیڑی ہے۔ جیڑے حالات ہے، اس نے مطابق ہو، میں ٹھیک چلنا پیا۔ ساجد گجر ڈیرہ خان صاحب اور میرے بھائی ظفر شہید صاحب کوئی رٹے دو۔ انہاں نی چاہت نے مطابق شعر آ۔ دائم اقبال بندے قلندر دا۔ میرے بھائی نائک اظہر صاحب اور ماحول لیاقت صاحب، خان قیوم صاحب نے بالخصوص نظر، مفتی محمود صاحب، بالخصوص میرا بھائی بہت پیارا چوہدری ساجد فخر سرکی۔ تو سرکار آنے کوئی کوئی وار شالا جڑے تو یاری۔ کوئی وار شالا جڑے تو یاری۔ جناب نی گل۔ اے راجہ صداقت صاحب، راجہ یاسر صاحب اور اسرار مہدی صاحب، انہاں سارے دوستاں نی نذر تے خصوص ساجد گجر صاحب، سرکار اسے آخنے، اوئے زخمی ہتھاں او نال بوہے کھڑکائے اساں۔ زخمی ہتھاں نال بوہے کھڑکائے اساں۔ او سانوں در در نچایا اے بختاں نے۔ ساگر ساڈا پہاڑاں دیاں مالکاں دا۔ او سکے پتر آں اساں درختاں دے۔ بھائی جناب، بڑی خوبصورت گل پیش ہوئی۔ مارے ہوئے سرکار آں وقتاں نے، سکے پتر آں اساں درختاں نے۔ تے جے سکا پتر اتنا، جے ہریا ہووے تے کتنا خوش سی۔ او بزرگاں گل سنائی سی نا کہ جیڑے جلے بروز محشر نا حساب کتاب ہوسی، پچھیا جاسی، ہاں بھائی، اے کون آ؟ آکھسن جی، اے خان پنوں آ، اے سسی نا عاشق سا۔ تے تکی کنو تنے پر کوئی گوشت کوئی نہیں سی، ہڈیاں ہی بچیاں سی۔ ہاں بھائی، اے اگلا کون آ؟ اے مہیوال آ جی، اے سوہنی نا عاشق سا، تنے گوشت کوئی نہیں، خالی ہڈیاں ہی آ۔ ٹھیک ہے؟ اے کون آ جی؟ اے رانجھا آ، اے ہیر نا عاشق سا، تکی کنو اس نے تنے پر کوئی گوشت کوئی نہیں۔ اگے آ گئے سن عاشق رسول۔ اگے جلے تکسن نا، اے کون ہے؟ اے عاشق رسول، جلے ترے گز رسا لگا گیا سنا۔ او بندے نے عاشق تھے، تے تنے گوشت کوئی نہیں، ہڈیاں ہی آ۔ اے نبی نے عاشق تھے، جنہیں ترے گز رسا لگا گیا سنا۔ او گل ہے سرکار، اے سکا پتر اتنا تے جے ہریا ہووے تے۔ اللہ پاک تساں کی ہریا بھریا ہی رکھے۔ لیکن اوکھے سوکھے ٹائم مرداں بسنے رہنے۔ مرد رولا نہیں پانے، گھبرانے نہیں۔ کیا کرنے؟ یہ بادشاہ بھی پیڑے آئے۔ بارشاں آئیاں ہون تے بندہ صبر کری رکھنا، لیکن یاد رکھیا، اے جیڑا بندے نے دلے اچ پتھر، جیڑا دل نا شیشے نا مال آ، اس کی جیڑا یار پتھر مارے، تاں پھر ہائے اوکوں ضرور ہونی۔ چوہدری ارشد بھولا صاحب تشریف فرما ہوئے، خوش آمدید جناب۔ سرکار آنے۔ او شیشہ دل نو مارے جے یار پتھر، شیشہ دل نو مارے جے یار پتھر، تے کوئی میل نہیں اس تے کچ ہوئے سکدا۔ اج بنیاد دیواراں دی اٹ ہوئے جاوی۔ ہائے اتے کوئی نہیں چھت نوں رٹ ہوئے سکدا۔ او یار مارے آستی نو جان جے کر، یار مارے آستی نو جان جے کر، نہ کوئی کھا سکدا تے نہ نچ سکدا۔ او بالخصوص چاچے خان ہوراں نی یاد وچ پیش کرساں اور بزرگاں نی یاد وچ۔ میرے بھائی چوہدری رحمان صاحب، چوہدری زبیر صاحب شفیق، مشتاق بٹ صاحب، ذیشان دروگا، ارسلان دروگا، چوہدری صہیب اسلم۔ اے بھائی اظہر صاحب اور ماموں لیاقت صاحب اور بھائی مظہر صاحب کی چاہت نے مطابق اور بالخصوص اے ساڑے بہت پیارے بھائی، ساڑے والد صاحب نے چاہن والے چوہدری ارشد گجر عرف بھولا بوئے تو اور ساڑے بھائی چوہدری اختر گجر صاحب بوئے جانگری تو، انہاں نی چاہت نے مطابق اور کئی شعر چوہدری نواز گجر صاحب نی یاد وچ، جنہاں نا بوئے ڈنگری دا تعلق سی۔ او پتہ کیا بھائی، اس تو بعد تساں گپ سناساں میں۔ تے چوہدری انصر راڑا، انہاں نی چاہت۔ سرکاراں نے او دنیا۔ بندہ جیونیاں جیونیاں سنگیاں دوستاں نیاں نال وفا کرنا۔ چوہدری خان صاحب واحد او ایسی ہستی سے کہ چوہدری اکرم رحمۃ اللہ علیہ نے دنیا تو پردہ کرن تو بعد بھی جب تک حیات رہے تے تب تک سرکار اپنی دوستی نی لج کسے طرح نہیں پانے۔ یہ جی شاعری دسو، تساں اج بیٹھے ہاں سارے، اس شاعری سرکار نے بڑی محنت کیتی، اتھا بہنے کھلنے نی اتنی جا بنی۔ آج سرکار کی جیڑی جا نصیب ہوئی، بڑے بڑے نوٹاں آلے لوکاں کی، بڑے بڑے پیسے آلے لوکاں کی، بڑی بڑی شہرت آلے لوکاں کی او جا نصیب نہ ہوئی جیڑی چوہدری خان ہوراں کی اللہ پاک نے دتی۔ اللہ انہاں پر اپنی رحمتاں برکتاں نازل فرمائے۔ تے بہت گھٹ لوگ ایسے ہونے کہ جیڑے دوست نے دنیا تو پردہ کرن تو بعد بھی اسے طرح وفا کرنے جس طرح اس نی حیات وچ کرنے ہیں۔ تو میرے دوستو، چوہدری خان صاحب، اللہ انہاں پر اپنی رحمتاں برکتاں نازل فرمائے، انہاں نی یاد وچ شعر سائیں محفوظ صاحب سرکار نا، اور میرے روحانی پیشوا چوہدری محمد اکرم گجر رحمۃ اللہ علیہ سرکار نی یاد۔ سرکار آنے۔ مسافرا سفر گزار کر، مسافرا سفر گزار کر، انتظام کر لو شام تیاریاں۔ گزرن واسطے رہے پرخطر وچوں۔ ایک شعر بھائی اظہر صاحب نی اور ماموں لیاقت صاحب نی چاہت نے مطابق۔ شعر تو کافی لمبا ہے، میکی پورا یاد نہیں، بہرحال انہاں نی چاہت نے مطابق دو چار کلیاں میں پیش کرتا ہوں۔ دائم اقبال مرد قلندر سرکار نال، سرکار آنے۔ سچی دس مسافرا کیویں گزری؟ سچی دس مسافرا کیویں گزری؟ او ایہو جئی دس کی ہوئے پٹھان لبھیا۔ کرساں، جس طرح بھائی اظہر صاحب اور ماموں لیاقت صاحب نی چاہ تھی، اور بھائی مظہر صاحب، چوہدری سفیان اور چوہدری اکرم صاحب، چوہدری عبدالرحمان صاحب، چوہدری زبیر شبیر، تے بالخصوص خان قیوم صاحب اور میرے بھائی چوہدری ساجد فخر سرکھی اور ظفر شہید صاحب، ساجد گجر صاحب، ڈیرہ خان صاحب، اور میرے بھائی چوہدری انصر صاحب، ڈڈلی رڑا نال تعلق آ۔ تے مفتی محمود صاحب، سرکار دائم اقبال مرد قلندر سرکار نا ایک شعر کہ دسنے کہ جس وقت مہیوال نو سوہنی نا عشق لگا تے شہر گجرات وچ آیا، تے شہر گجرات وچ آیا تے مال و دولت وی گئے چلے، شہزادہ ہوئی تے تلے کمیار نا جلے قرضدار ہویا تے تلے ڈیوٹی لائی کہ اپنا قرضہ لاہنے واسطے کہہ کر، اے جھاڑو ٹوکری پکڑ تے شہر گجرات دیاں گلیاں صاف کر۔ اس طرح تہاڑا قرضہ وی لہی جاسی۔ ہے شہزادہ سا، لیکن محبوب دیاں گلیاں سمجھی تے جھاڑو ٹوکری پکڑی کھلا سی۔ اے یاد رکھیا ہے، جلے پلے مال دولت میں ہے تے رشتہ دار وی بہوں، یار بیلی وی بہوں، تے محبوب وی بہوں۔ تے جے پلے کجھ نہ رہے، تے نہ رشتہ داری، تے نہ دوستی، تے نہ محبوب۔ او جلے پلے کجھ تھیا سا، اوہدے سوہنی نال وی دیدار ہونا رہیا۔ لیکن جلے پلے کجھ نہیں رہیا، تے جلے جھاڑو پکڑیا شہر گجرات دیاں گلیاں صاف کرنا، تے اس ٹائم سوہنی نال وی دیدار نہیں ہویا۔ اے عاشق صاحب، تے کافی ٹائم گزر گیا۔ تے ہک دن شہر گجرات دیاں گلیاں جھاڑو پیا مارنا مہیوال، تے ابو سوہنی کی اس نے تکیا۔ علیحدے بھرا دوستاں نی نظر کرساں تے اس تو بعد اجازت چاہساں۔ بالخصوص چوہدری حبیب صاحب اور چوہدری واجد صاحب، انہاں نی یاد مطابق، اور ماموں لیاقت صاحب، نائک ملک اظہر صاحب اور چوہدری انصر صاحب ڈڈلی، یو کے رڑا نال تعلق، اور چوہدری نزاکت صاحب، یو کے رڑا نال تعلق آ، ظفر شاہی صاحب کھلکا اور ساجد گجر ڈیرہ خالصہ، اور میرے بھائی چوہدری ساجد صاحب فخر سرکی اور چوہدری برکت صاحب روئی ڈیل اور چوہدری رمضان صاحب سیر رؤف صاحب، اور بالخصوص میرے بھائی کنگ آف روئی ڈیل راجہ خالد پرویز صاحب، اسرار گجر اور راجہ افسر صاحب، راجہ واجد صاحب، چوہدری لیاقت کوٹلہ، حال مقیم یو کے وچ جڑے قیام پذیر۔ انہاں بھرا دوستاں نی چاہت دے مطابق شعر واقعہ کربلا تے کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اردو نا شعر سی، ہر چیز، ہر چیز مدینے سے لے کر چلی تھی زینب، جب لاش بھائی پہ پہنچی تو کفن یاد آیا۔ کیوں کہ اگر گئے سے سفر نا سامان سارا کھڑیا سا، لیکن کفن نہیں سا کھڑیا۔ مدینے سے ہر چیز لے کر چلی تھی زینب، جب لاشہ بھائی پہ پہنچی تو کفن یاد آیا کہ کفن نہیں سا آندا۔ ڈھائی شعر، اس بعد برادر۔ مولوی دا نا شعر ایک دو، جس طرح بھائی اظہر نجات ہے، تو سرکار آخیا، الوداع پیاریو رب میری، الوداع پیاریو رب میری، او ساتھی۔ اوکھا ٹائم یا ڈاڈا ٹائم اوہ ہونا جیڑا بچھڑنے نا ہونا۔ چاہے کسے جائی تو کسے کول بچھڑو نا، او ٹائم ڈاڈا ہونا۔ تو سرکار پھر بادشاہ صاحب آنے، توبہ حشر دی گھڑی برپا ہوئی، توبہ حشر دی گھڑی برپا ہوئی، او جدا ہو یارا، او جدا یارا دی او چل یار چلے۔ سرکار نے آکھیا، فی امان اللہ دوستو، دوران محفل کوئی غلطی کوتاہی معاف کریا ہے۔ یار زندہ سب باقی۔